وو نڀاڳا، او نڀاڳا اٿي ڇڏ برائي کي ته ڪو گيراڪ اچي. تون پاڻ چڍو وري مون کي چڍرائي ڏين ته چپ ڪري سمهي رهو جهٽ تون. اڙي نڀاڳا گيراڪ اچن ٿا، گيراڪ اچن ٿا، اٿ اٿ. ڪٿي ڪٿي هو ڏس سامهون. رڪو ذرا. اهي. ها ها. اهڙو ڪم ڪيائون ٿا اڄ وري توڏي موڏي نه اچن. اچن ڪيئن نه نڀاڳا پئسا ڏيندا. ها. ها. صحيح آ صحيح آ اچن جي اچن. اچن هتي پڄڻ ڏين. ها. اسان پنهنجي پوليشن ۾ هجون نه. ها. اور ابھي تو رڪو ڪلائميڪس ابھي باقي ھي. آئيي ديکتي هين مزا آئي گا. ٻڌاء پٽ ڇا ٿيو آ؟ ڪجھ نه ڪجھ تو گڙبڙ ضرور هي. چپ. ليڪن يي سالا ڪر. بابا هنن کي ڪو اهڙي دٻي دعا ڪرين ڪو وري هيڏي نه موٽن. ڪهڙو مقصد آ تنهنجو؟ ڇو نه اسان موٽندا ته وري. بابا توهان نه توهان جا فقير جيئن نه موٽن اها دعا چوانس ٿو. نهين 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 سارون ڪي يهان ڪجھ تو گڙبڙ تون هي. هر هر ڳالهائين ٿو بابو ڳالهائي نٿو گونگو آ ڇا؟ بابو ۾ ڀلو آ بابو ماٺ ۾. جي بابو شروع ٿيو نه توهان جا نه فقير هوندا نه وري توهان هتي هوندؤ. اهو وري ڪيئن؟ بابا اهو انهي جي ڪري بت کان جڏهن فقير ئي نڪري ويندا ته هتي ڇا ڪان ويندؤ توهان گاهه کائيندؤ ڇا؟ ها خليفا تون به چوين سچ ٿو. اهڙو ڪو مرشد آ ڇا؟ ها مرشد سائين ڏسو ٿا پيا نه هي ڳالهائي ٿو. بابا اهي به اسان فقير پيا ٿا ڳالهائين. ها ها. هلڪا سلڪا فقير لڳن ٿا دڙڪو سڙڪو ڏئي ڀڄائين. واهه جو ڪم ٿي ويندو اڄ. ائين ڪر ڀاء هلڪا فقير لڳن ٿا هنن کان ڪجهه مال ڪڍون ٿا جي ڳورا هجن ها تون اسان ته هتي بيهون ئي ڪونه. ها جلدي ڪر جلدي ڪر. ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ تون پئسا گهرين پئسا. ها. مرشد منهنجي ڀاء جو تون جان ڇڏائي ڇلو ويٺو آ. ويهائي ڇو آيو آهيان سيڏي ڪاهي اچيس ها نه. بس مان چيو ڏسان مرشد گهري ڇا ٿو ائين ڪيون وڃان ڇيلو. بابا مان دٻي دعا وارو سائين آهيان. ڇا؟ دٻي دعا. هڻي دعا فقير ڪڍي ڇڏيندس. ڇيلو ٻاهر ڇو ويهايو آهين بابا ڇيلو هيڏي ڪاهي اچي ها نه. مان سمجهيو سائين کان پڇا ته ڪيون الائي ڇا گهرندو. اهو ئي گهرندو اهو ئي ڇيلو ڪاهي آ تون ڪن کان وٺي. صحيح آ پوء مان ڪاهي ويندو مانجي ڀاء جي جن ڇڏايو نه. هني جا فقير ائين ڪڍي سٽيندو جيئن ڪتي ڦر ڪڍي سٽيندي آ. اڇا اهڙو فقير آ. ها اهڙو آ تون زور ڏيس هيڏو ڦري آ. ها زور ڏيس زور ڏيس سائين شروع ٿي وڃو. سائين شروع ٿيو آ. اڪڙ بڪڙ بمبئي ڀؤ نڪري وڃ فقير چون ڪري چئو. ڀڳوان.